بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ رزقک دائما وتمتعہ فیہا طویلا۔ یا رب، محمد و آل محمد ذکر دا صدقہ مالک، بانیان دی پڑی تھئی خرچ اخراجات، لنگر نیاز اپݨی دربار وچ منظور تے مقبول فرما۔ کریم اللہ، ذکر دا صدقہ جیڑھے مومن ٹرن قدم قدم دے گناہ معاف فرما۔ کریم اللہ، کر ذکر دا واسطہ ای جو بے اولاد ہن، اولاد نرینہ عطا فرما۔ کریم اللہ، ایں ذکر دا صدقہ میرے مرشد بابا سید آغا منور سئیں دے مالک درجات بلند فرما۔ جو بزرگ دنیا توں سید بادشاہ ٹر ڳئے مالک، انہاں دے درجات بلند فرما۔ مالک انہاں دیاں قبراں منور فرما۔ جو مومن مومنات مالک دنیا توں ٹر ڳئے، مالک انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ ذکر دا صدقہ مالک، او تک کہیں مومن کوں موت نہ ݙیویں جے تک بھیݨ تے بھرا دا زوار نہ بݨا۔ کربلا تے شام دا زوار بݨا، خانہ کعبے دا حاجی بݨا مالک۔ سخی کریم آل محمد جلد ظہور فرما۔ مذہب حق کوں ترقی ݙے، اسلام دا بول بالا فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر، خالق اکبر دا نام بہت بڑا بلند ہے۔ کافی سارے حضرات ہیں۔ اس مالک دا نام چاتے جیڑھا رزق ݙیندے، جت لیندا نہیں۔ سوہݨی شکل عطا کیتی اس، علی جھاں امام عطا کیتی اس۔ جیڑھا جیڑھا بندہ میرے خالق دا رزق کھاندے، باواز بلند نام چاؤ، نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی، پھر بھی نعرہ حیدری، یا علی، حسینیت زندہ باد۔ ایں نعرے دی بڑی ضرورت ہے، باواز بلند حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، یزیدیت مردہ باد، اہل بیت دے دشمن تے لعنت، بے شمار سادات دے دشمن تے لعنت، بے شمار۔ اچی آواز نال صلوات پڑھو باواز۔ صلی علی محمد۔ زندہ اور سلامت رہو۔ دعا کرینداں مالک تیرے ٹر آیا، اپݨے دربار وچ منظور تے مقبول فرماوے۔ ذکر دا صدقہ وسدے رہو۔ کافی سارا سفر کر کے سیداں مومناں توں اور سرداراں توں دعا دی خاطر حاضر ہو ڳئی ہیں۔ امید کرینداں کہ سارے دعا کریسو۔ مالک ذکر دا صدقہ تہاکوں کوئی کمینے دا محتاج نہ کرے۔ اجازت ہے نا بابا؟ کیونکہ میں ایویں پڑھساں جیویں نمازی نماز پڑھدے۔ اے نہیں ݙیکھݨا پڑھدا کون پئے، ݙیکھݨا ہے کہ ذکر کیندا۔ ذکر دے وارث راضی ہو ونڄن، ایہو بخشش دا ذریعہ ہے۔ حسین بادشاہ دی عظمت تے باواز بلند صلوات پڑھو۔ ایسا لجپال گھرانہ، زندگی ہوئی کریم گھرانہ۔ آوݨ والے دی چاچا سئیں حیثیت نہیں ݙیہدے، نیت ݙیہدے۔ اے نہیں پچھدے تیݙے کتنی بنگلے ہن، کتنی کوٹھے ہن، کتنی کاراں ہن، نیت چنڳی ہووے۔ نیت پسند آوے تے ݙیکھ کے ونڄ بغداد دے سینٹر چوک وچ ٻہہ کے جنت ویچ چھوڑ۔ بغداد دے سینٹر چوک وچ ٻہہ کے جنت ویچ چھوڑ۔ نام میمونہ اس، حبش دی وسدی ہے۔ جݙاں اس دروازے تے آئی ہے، سیدیں اورنگ لایا، حسنین شریفین، اماں سݙنا، جناب سجاد ݙاݙی سݙے ہا۔ ایسے لجپال تے کریم گھرانے تے باواز بلند صلوات پڑھو۔ محمد۔ کیونکہ ہر بندہ اپݨے اپݨے مرشد دی تعریف کریندے۔ میݙا پیر فلاں عظمت دا مالک ہے، میݙا پیر اتنی شان دا مالک ہے۔ میں ݙساوݨا چاہندا کہ میݙا حسین کتنی عظمت دا مالک ہے۔ اگر حسین نہ ہوندا، توں تے میں اڄ انسان نہ ہوندا۔ اگر حسین نہ ہوندا، تیکوں ساکوں دھی بھیݨ دی سنڄاݨ نہ ہوندی۔ مقصد ذکر حسین، مجلس حسین اوکوں آہدن، کسے شغل دا ناں نہیں، نہ کسے دی دل آزاری دا ناں ہے۔ مجلس حسین آہدے اوکوں بابا سئیں، جتھاں بھلیے ہوئے کوں، بھٹکے ہوئے کوں حق دا رستہ مل ونڄے، ہیکوں ذکر حسین آہدے۔ کیونکہ حسین بادشاہ دے ذکر اچ آوݨ نال زندگی ہووی، پتہ لڳدے بندے کوں حلال کیا ہے، حرام کیا ہے، قاتل کون ہے، مقتول کون ہے، ظالم کون ہے، مظلوم کون ہے۔ اس ذکر حسین دے تݙے تے آ تے ٻہہ کے سوچ تاں سہی، حسین دا ایݙا وݙا گھر جو ہا، اڄاڑیا کیوں نے، جرم کیا ہا؟ تاں مالک تاں پچھدا رکھے، ایں ذکر دا صدقہ وسدے رہو۔ اے عرش تلے جیڑھی رونق ہئی، ہے وی دان حسین دی ماں دا۔ سمجھ آندی پئی ہے بابا؟ اے عرش تلے جیڑھی رونق ہئی، ہے وی دان حسین دی ماں دا۔ اے نہ ہووے توں بھل جاویں احسان حسین دی ماں دا۔ آ وچ مجلس دے پچھ خضر نبی توں شان حسین دی ماں دا۔ پنج وقت سلام کریندا ہے قرآن حسین دی ماں دا۔ حیدری۔ بسم اللہ۔ کیونکہ مالک تاں پچھدا رکھے۔ مجلس حسین، ذکر حسین ہک فکر دا نام۔ تاکہ توں مجلس توں جݙاں واپس ویندا پیا ہوویں نا، تے کوئی آکھݨ والا بندہ آکھے بھئی واقعی ذکر حسین سݨی ویندے۔ تیݙی ٹور توں، تیݙی گفتار توں، تیݙی رفتار توں ایسا معلوم تھیوے کہ علی دے منݨ والا پیا ویندا۔ تاں مالک تاں پچھدا رکھے، ذکر دا صدقہ وسدے رہو، اچی آواز نال صلوات پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم۔ قرآن دی ابتدا اتے صلوات۔ الحمد۔ او بسم اللہ۔ ہے رب العالمین، والعاقبۃ للمتقین، نعرۂ حیدری۔ طبیعتاں گھبرا تاں نہیں ڳئیاں؟ قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ لا ریب کتاب تے صلوات۔ بسم اللہ۔ فرمان مصطفیٰ دا۔ کیونکہ مجلس حسین اچ بابا سئیں اساں پڑھدے ایہو کجھ ہیں، یا اللہ دا قرآن یا پاک نبی دا فرمان۔ جݙاں اللہ، توحید، نبوت، امامت دا ذکر ہووے تاں ہک ذکر حسین آہدے۔ مصطفیٰ دا ہے جنت حسین۔ نبیاں دے سلطان دا فرمان ہے، جنت حسین دی۔ مولا تہاکوں ذرا کہ حسین بادشاہ جنت تیݙے واسطے بݨائی، میݙے واسطے نہیں۔ مولا تہاکوں حاضر رکھے۔ اچی آواز نال صلوات پڑھسو بابا۔ بسم اللہ۔ بیٹھے ہو؟ بسم اللہ۔ فرمان مصطفیٰ دا، جنت حسین دی، جنت دا صرف مُل ہے محبت حسین۔ یا اللہ وسدا رہویں، ماں حسین دے راضی۔ ذرا جھولی پھیلا کے ٻہہ نا۔ اگر بے رزق ہے تو رزق منگ، بے اولاد ہے اولاد منگ۔ اللہ حسین دے صدقے ضرور عطا کریسی۔ کیونکہ ہک دفعہ منگ تے سہی۔ اے او حسین ہے جیڑھا قاتل کوں آہدے تسا ہے تاں پاݨی پیا، بکھا ہے تاں کھاݨا کھاوا۔ بسم اللہ، بسم اللہ۔ کریم لجپال حسین۔ بسم اللہ۔ اڄے سمجھ نہیں آئی ہوئی، مہر نبوت دا سوار حسین۔ کہیں کوں کجھ نہ آکھݨ آلا چاچا، بھیݨیں دے سامݨے کُس ونڄݨ آلا حسین۔ کیا بات ہے، کیا بات۔ حسین بادشاہ، کائنات دا وݙا امیر حسین۔ لیکن بابا ظفر چاچا سئیں، لوک آہدن غریب حسین۔ کݙاں لفظ غربت تے غور کیتا ہی؟ زندگی ہوئی تہاݙے سارے ملک دا دستور ہے، اوکوں غریب آہدن جیندی مالی حالت کمزور ہووے، جیندے کول رقبہ نہ ہووے، جیندے کول پیسے نہ ہوون، اوکوں غریب آہدن۔ عرب دا دستور ہے، اوکوں غریب آہدن جیندی بھیݨ دی چادر لہہ ونڄے۔ او جیندی بھیݨ دروازے تے قرآن چا کے آہدی نہ مار، اکبر دے بعد زندہ کوئی نہیں۔ واہ واہ، واہ واہ، ماں حسین دی راضی۔ جی بسم اللہ، راضی ہو۔ کیا بات، لکھ واری آکھاں زندگی ہوئی۔ بابا ظفر سئیں، میرے ݙاݙا بابا بھٹی صاحب ہوری، سلطان الذاکرین فرمیندن، مومنا، ست پتر ہوونی، ہک دھی ضرور ہووی۔ اکثر لوگ زمانے ہووی، اللہ آہدن اللہ حسین دا صدقہ پتر ݙے۔ حسین دا ذاکر آ، پھر سڳدا ہے تاں منت کریندا، کݙاں پتر نہ منگیا کر، اللہ ہک دھی ݙے۔ جݙاں دھی ڄم پوے، دھی کوں مصلے تے سما کے آکھے، میرا اللہ، دھی ݙتی ہئی، ایندا نگران ݙے۔ جݙاں دھی ڄم پوی، دھی دی تربیت جیویں کرے، اگر پھر پوے کلھا نہیں، شام گھن ونڄے۔ جݙاں شام دے بازار اچ ونڄے، دھی کوں آکھے، میرا ٻچڑا، جتنی پردہ دار ہے، چادر لہا۔ او آکھسی، بابا چادر کیوں لہاواں؟ آکھے، کیا بات ہے۔ کیا بات ہے۔ زندگی ہوئی سارے سال۔ میں لکھ واری آکھاں، ہک پیغام ݙینداں بابا مصطفیٰ سئیں۔ حسین دا ذاکر آں، تیݙا مہمان آں۔ اللہ عجیب رشتہ بݨائی بھیݨ تے بھرا دا۔ اگر بھرا عمران جیویں دنیا توں ٹر ونڄے، بسم اللہ، آؤ لڳے، آؤ لڳے، کجھ نہیں ہوندا۔ حسین دا ذاکر آوݨ نال کوئی گریہ نہیں گھٹ ہوندا۔ بسم اللہ لڳا، ہتھوں مکان ودھ ویسی۔ بسم اللہ، بسم اللہ، زندگی ہووی۔ آؤ جی۔ دور دی وستی بھیݨ ہووے، زندگی ہووی۔ بھیݨ کوں اطلاع ملے تیݙا بھرا مر ڳئے۔ ہر قسم ویسی، بھیݨ نہ سمسی، آکھسی جلدی تیاری نہ کریں، میکوں آوݨ ݙیوے۔ اللہ ڄاݨے کربلا اچ کیا جو مسلمان، میݙی سئیݨ دے ظالم، میں بھرا دی لاش تے پھیݨ کر گھناں۔ اڄ منگ دعا، شالا بھیݨ دی پوری اتری۔ جیڑھا پیغام ݙیوݨا ہے، سر تاں وی ݙیکھے میݙو۔ بابا سئیں، مالک دے بابے درجات بلند فرماوے۔ اگر بھیݨ تے بھرا دا کوئی جھڳڑا ہووے، جݙاں مجلس مک ونڄے، بھیݨ دے دروازے تے لڳ ونڄے، آکھے بھیݨ، حسین دا صدقہ میں مناوݨ آیا۔ آہا، کیا بات ہے، کیا بات ہے، زندگی ہو۔ بسم اللہ، بابا ظفر سئیں، 10 سال دا جھڳڑا ہووے، بھیݨ تے بھرا دا الا ٻول نہ ہووے۔ 10 سال دے بعد ماما ڳلی چوں لنگھدا پیا ہوسی، پتر آکھسی، اماں، میݙا ماما ویندا پیا ہے۔ چادر نہ سنبھلسی، ݙیکھ کے آکھسی، شالا حیاتی ہووی، نیز ٻلیندا مار دا میݙا ہے۔ اوئے شالا تتی وا نہ لڳی۔ کیا بات ہے، کیا بات، کیا بات، لکھ واری آکھاں۔ زندگی ہوئی۔ بسم اللہ۔ ݙو موقع جتھاں بھیݨ، بابا ظفر سئیں، دھی امیر دی ہووے، چاچا بھاویں دھی غریب دی ہووے، دھی امتی دی ہووے تے بھاویں سید دی ہووے۔ ہر دھی دے ترائے حسرتاں ہوندے نی۔ پہلی حسرت ایہ ہوندی ہے کہ اللہ میکوں عید ٹائم تے مل ونڄے۔ ݙوجھی حسرت ہوندی ہے کفن پیکے گھر دا ملے۔ قسمت علی دے دھیاں دی، جݙاں عید the time آیا بابا ماریا ڳیا ہے۔ او جݙاں کفن the time آیا بھرا مارے۔ 18 بھراواں دی بھیݨ اڄ سجاد کفن ݙے، میں کفن۔ کیا بات ہے۔ مالک حسین دا صدقہ، حسین دی تسی دھی دا صدقہ مالک، تیرے آنسو پندر بعد منظور تے مقبول فرما۔ اے غم صدقہ واسطہ۔ سرکار دی حدیث ہے، اپݨے مجلساں کوں زینت ݙیو میرے بھرا علی دے ذکر نال۔ او اتنے روسے جنہیں میری سیݨ چاہندی ہے۔ مالک تیکوں وسدا رکھے۔ ہے جناب دا پروگرام میں ہک ݙو شعر قصیدے دے۔ بسم اللہ۔ مالک پر زندگی کرے انشاءاللہ میں۔ صحیح فرماندن بھئی، مکمل ڈیوٹی۔ اتنی زیادہ بھی نہیں۔ اپݨے ٹائم دے اندر مالک تیکوں وسدا رکھے، اچی آواز نال صلوات پڑھو بابا۔ صلوات پڑھݨ نال گناہ معاف ہوندن، رزق اچ اضافہ ہوندے، زندگی اچ اضافہ ہوندے۔ بآواز بلند صلوات پڑھو۔ ہے جناب دا پروگرام، پڑھیے قصیدہ۔ قصیدہ پڑھاں یا قصیدے سݨاواں؟ اچھا، مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ علی اس بلندی دا نام ہے۔ کائنات دا مرشد بلندیاں جھک کے جیندی جتی دا سلام کرن، اس ہستی نوں علی آہدے۔ کائنات دیاں بلندیاں جھک کے جیندی جتی دا سلام کرن، اس ہستی نوں علی آہدن۔ بلکہ اڄ ݙساواں، 1,01,24,000 پیغمبر بابا سئیں جیندی تعظیم واسطے اٹھن، اوکوں پاک محمد آہدن۔ 1,01,24,000 پیغمبر جیندی تعظیم واسطے اٹھن، اوکوں پاک محمد آہدن۔ جتھاں پاک محمد کوں اٹھݨا پئے ویندے یا رکݨا پئے ویندے، اوکوں پاک بتول آہدن۔ اوکوں پاک چاچا سئیں بتول آہدن۔ جیندی جتی تطہیر دی چادر دے نال پاک بتول صاف کرے، اوکوں علی آہدن۔ کیونکہ سرکار صبح دی نماز پڑھ کے حضرت علی بادشاہ انگلی دا اشارہ کھڑے کریندن۔ بندہ سامݨے آیا، یا علی، سݨدے بیٹھے ہو؟ کہ اشارے کھڑے کریندے ہو؟ سرکار فرمیندن، رزق میݙے اللہ دا ہے، ونڈیندا میں علی ہاں۔ جیلے اے سݨے نا رزق اللہ دا ہے، ونڈیندا علی ہے، بس اے دشمن علی نے بغض علی دے دل اچ شعلہ مارا۔ اے کویلی، سمجھدے ہو نا، کویلی پکڑی ڈبی اچ بند کیتی۔ وت ݙوجھی نماز آیا، وت سرکار انگلی دا اشارہ کیتا، یا علی، کائنات دی ہر شے کوں رزق مل ڳئے۔ سرکار فرمیندن، میکوں سنڄاݨ، میں علی ہاں۔ آہدے متاں کوئی شے رہ ونڄے۔ سرکار فرمیندن، میکوں سنڄاݨ، میں حق دا امام ہاں، اللہ دی طرفوں ہاں، ووٹیں دا بݨیا ہویا نمی۔ جیلے بار بار آکھیس نا، متاں کوئی شے رہ ڳیو، سرکار فرمیندن، ڈبی کھول۔ جیڑھی کویلی کوں تیں بند کیتے، میں علی نے اوکوں ڈبل رزق عطا کیتے۔ تے کائنات کوں رزق ونڈا کے علی بادشاہ جݙاں گھر اچ آون ہا، آ کے حسنین دی ماں توں کھاݨا منگے نا، سݨدے بیٹھے؟ ایں سئیں دی عظمت تے بآواز بلند صلوات پڑھسو۔ آؤ بھائی۔ کیڑھا؟ اے حکم ہے قصیدے دا۔ سخی حسین بادشاہ دی عظمت دا قصیدہ۔ تے بالکل ایہو ٹائم ہی ہا۔ قصیدہ وی ہیں ویلے دا۔ سݨدے بیٹھے ہو؟ بس نام نہیں وی چاوݨا چاہندا، کوئی بندے نے جلسہ کرایا، اوندا پروگرام ہا کہ اس جلسے میری تعریف تھیوے، نعوذ باللہ علی دی تعریف نہ تھیوے۔ اے وزیر مشیر نال صلاح کیتی۔ اے آہدن سارے شاعر اپݨی مرضی دا منگا، ہک محب اہل بیت ضرور ہووے۔ اے آہدے جیڑھا علی دے منݨ والا منبر تے آسی، او تاں علی دی تعریف کریسے۔ آہدن اس ویلے کوں ٹائم ݙیسوں، ݙینہہ لہݨ تے ہوسی۔ اوکوں آکھسوں، آ توں وی علی دی تعریف کر، ایݙوں اذان چا ݙیسوں، نعوذ باللہ علی دی تعریف نہ کر سڳسی۔ ساری ݙیہاڑ لغویات دے شعر پڑھیندے ریہے۔ محب اہل بیت دا نام ابو منصور مظفر ہے۔ ایویں سورج لہݨ تے آیا، آہدن، آ ابو منصور مظفر، توں وی علی دی تعریف کر۔ ابو منصور مظفر جیلے منبر تے آیا، مجمع دے پاسے کوئی ڳل نہیں کیتی۔ ایویں لہندے سورج دے پاسے ݙیکھ کے آہدے، اے نیک ستارہ قدرت دا، پرواز اپݨی کوں جھل لے۔ تہاݙی زندگی ہو۔ اے نیک ستارہ قدرت دا، پرواز اپݨی کوں جھل لے۔ ہک وار میں تیکوں آکھ ݙتے، میں آکھݨا نہیں ول ول اے۔ اے ݙیکھ کے میں ذکر علی دا کرݨا ہے۔ توں وی سݨدا جا، پل پل اے، میکوں قسم علی دی، نہ رکیوں تیکوں چڑھݨ نہ ݙیساں کل ہے۔ سارے ٻولو، حیدری۔ اے سورج ابھرݨ نہ ݙیوݨا، چاچا سئیں لہݨ نہ ݙیوݨا۔ اے علی بادشاہ دا کمال نہیں، انہاں دے نوکراں دا کمال ہے۔ بس لوگ حیران تھئے۔ ادنیٰ جیہاں ملنگ، پھٹا پراݨا لباس اس، سݨدے بیٹھے ہو؟ تے سورج ولا گھدس، سورج ولا گھدس۔ جیلے اے حیران تھئے نا، اس ویلے ابو منصور مظفر انہاں دے پاسے ݙیکھ کے آہدے، کیوں ݙیکھ کے تھی حیران ڳیو، نوے کیتی قدر شناسی۔ کیوں ݙیکھ کے تھی حیران ڳیو، نوے کیتی قدر شناسی۔ اے حیدر دی پاک حکومت دا میں ادنیٰ ہاں چپراسی۔ اے ݙیکھ کے میں ذکر علی دا کرݨا ہے۔ ایہو سجھ کھڑ کے سݨدا راہسی۔ اوئے میکوں قسم ہے علی دی امامت دی، میں آکھساں تے اے لاسی۔ یا علی بادشاہ۔ ہݨ جݙاں انہیں آکھا نا، سورج ولا گھدس۔ ہݨ ابو منصور مظفر ݙیکھ کے، ہݨ تہاݙے پیو کوں منݨا پوسی، علی حق ہے۔ علی حق ہے۔ کنہاں آکھیا بے شک ہے۔ کنہاں دی مجبوری ہئی، کنہاں سر ہلایا۔ ہݨ ابو منصور مظفر دشمن دے دربار وچ کھڑ کے جیڑھی علی بادشاہ دی عظمت دا قصیدہ پڑھیا ہے، جناب دا پروگرام بڑا قصیدہ۔ ابو منصور متفرق آہدے، نہیں منیا، او نہیں منیا، ول وی علی سردار، ول وی علی سردار، نہیں منیا، او نہیں منیا، ول وی علی سردار، ول وی علی سردار، نہیں منیا۔ کیݙا سوہݨا نام ہے، یا علی سردار، ول وی علی سردار۔ ابو منصور متفرق آہدے، میں ݙساواں، علی ہک امام ہے، علی ہک اصول ہے۔ علی ہک امام ہے، علی ہک اصول ہے، ایندے نال کہیں دا اوئے تقابل فضول ہے۔ اوئے علی توں سوا کہیں صحابی دی باقر نہ زوجہ بتول ہے، نہ سہرا رسول ہے۔ نہیں منیا، او نہیں منیا، ول وی علی سردار ہے۔ ادھر یار نہیں، بولو، بولو، سخی سردار قلندر۔ نہیں منیا، او نہیں منیا، ول وی علی سردار ہے، ول وی علی سردار ہے۔ جیں نہیں منیا محشر توڑیں، او جیں نہیں منیا محشر توڑیں، لعنت دا حقدار۔ بسم اللہ۔ تہاݙی زندگی ہووے۔ شعر میں او سݨاوݨے، شعر نہیں مرشد بلکہ ببر شعر ہوسی۔ اے سامݨے تاں سرکار شاہ شمس۔ میں ٻولن تے بھاویں نہ ٻولن، سید ضرور ٻولیسن۔ سرکار شاہ شمس بادشاہ ملتان آلے، جسم اچ کیڑے ہن، گوشت دا ٹکڑا ہتھ اچ ہے، جیندے کول ویندے کوئی بابا سئیں پکاوݨ نہیں ݙیندا، جیندے کول ویندے کوئی پکاوݨ نہیں ݙیندا۔ پورے ملتان دا چکر لائے، جیلے ٻوٹی کہیں نہیں پکاوݨ ݙتی، آسمان دے پاسے منہ کر کے تے الہیا، توں اللہ دا شمس ہے، میں علی دا شمس ہاں۔ کیا بات۔ الہیا، میں ٻوٹی بھناں، مالک تک وزر کے شعر تے توجہ۔ ہاں۔ شمس علی دا بݨ کے آیا، وچ ملتان دے ڈیرہ لایا۔ مولا تہاکوں وسدا رکھے۔ ہک دا صدقہ وسدے رہو۔ ہے جناب دا پروگرام، پڑھیں میں قصیدہ۔ ڈھلی آکھے وے پڑھو۔ صلوات سارے حضرات بلند آواز پڑھو۔ قصیدہ میں جناب کوں میں قصیدہ او سݨاوݨ لڳا، 12 چوراں دا ہکو قصیدہ۔ تے بالکل 0 میٹر 80 سالہ۔ جیڑھے جوان ٻیٹھے ہو، شاید انہیں سݨیا ہوسی، تے جیڑھے چٹے ݙاڑھیاں نے ٻیٹھے ہو، جنہاں سلطان الذاکرین میرے ݙاݙے بابے بھٹی صاحب ہوری کوں سݨیا ہوسی، انہاں دی قلم دا لکھیا ہویا قصیدہ، کیونکہ میری کیا جرات کہ میں بھٹی صاحب بݨ کے ݙکھاواں، جنہاں کوں سائیں ثانی زہرا فرمایا، بھٹی توں میݙا ذاکر ہے۔ انہاں دے بہرحال او چیز نہ ہوسی، خوشبو ضرور ہوسی۔ میں بھی انہاں دے باغ دی ٻوٹی ہاں۔ ہے جناب دا پروگرام، پڑھنا قصیدہ۔ اے جنے تہاݙا پروگرام ہے بابا۔ جیڑھا قسم چا کے ذاکر نال ٻولݨا ہے، میݙی اوندے کوں مجال ہے۔ جیڑھا ذکر سݨ۔ حیدری زندگی۔ یا علی جوڑی دی۔ لنگراں دے پچھلے مومن نعرہ نہیں مریندے۔ نجف چھوڑے آ، میں غریب دی مدد کوں آوے ہاں۔ بابا بھٹی صاحب پڑھدے ہن، او حلالی سݙاوݨ دا حقدار لا، او حلالی، ٻولو، او حلالی سݙاوݨ دا حقدار لا، او حلالی سݙاوݨ، سر چا وی ݙیکھو۔ او حلالی سݙاوݨ دا حقدار نئیں۔ او حلالی، زندگی ہووے، حقدار لا۔ او حلالی سݙاوݨ دا حقدار۔ بسم اللہ۔ بسم اللہ۔ انہاں نال نو نو سوزی ہوندے ہن۔ بے شک۔ دیسی گھیو کھاندے ہن۔ بسم اللہ۔ رکھی کھڑے نے، اساں ڄاݨدے ہیں۔ ہاں، زندگی ہووے۔ سادات دی دعا دا نتیجہ۔ حیدری۔ سئیں سلطان زمانے دے۔ تے ودا دم مارن سلطانی، پاک نبی دے منبر وانگوں نہیں بے وارث سلطانی۔ سلطانی ݙتی ہئی بھٹی کوں، وچ شام دے زہرا ثانی، جیڑھا کفن دے نال سمیٹ کے گھن ڳئے قبر دے وچ سلطانی۔ او سلام۔ ٻولو، ٻولو، ذاکر سردار قلندر۔ او حلال۔ جیندے دل وچ علی دے ولا کوئی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ زندگی ہووے میرے سائیں علی بادشاہ۔ بسم اللہ۔ او حلال سݙا دار لے، او حلال سݙا۔ جیندے دل وچ ولا کوئی نہیں، جے علی دے برابر تو کمی کھڑا، جے علی دے برابر تو کمی کھڑا، ول حرامی جو ہویا، کلا کوئی نہیں۔ حیدری۔ ہتھ رکھ کے ماں دیاں، او قدماں تے رو عرض کیتا، شہزادے، اڄ نام خدا دے ݙس اماں، میݙا بابا کتھے؟ آباد، آباد۔ لکھ واری آ۔ میں پتر ہاں وہ ہک قیدی دا، میکوں وسدے شہر دا یاد ہے، میں ملݨا چاہنا بابے کوں، اتھوں کتنا پندھ۔ زندہ بغداد۔ ݙاڈھا سوہݨا استقبال کیتا ای۔ مولا تیکوں وسدا رکھے۔ دعا کرینداں، ایں امام دا صدقہ مالک تیکوں آباد رکھے۔ واقعہ تیرے ٻچے کوں یاد، سبق سݨاوݨ دی خاطر۔ تہاݙے تے میرے ستویں امام دا پتر ہے، جیندا نام قاسم۔ زندگی ہووے۔ عید دی رات ہوئی ہے، ٹردا ماء دے کول آیا، اماں، اجازت ݙے، میں بازار وینداں۔ میری سیݨ دی آواز نی ٻچڑا منع نہ کریندی۔ جھل جھل روویں، اڳے تیݙا بابا ٹر ڳیا، تیݙی بھیݨ ٻہوں روندی۔ توں ٹر ڳیوں، بھیݨ روندی روندی مر ویسی۔ ماء توں اجازت منگی ہے، چاچا بازار اچ کیا ݙٹھس، ہر ٻچہ اپݨے پیو دی انگل پکڑ کے عید نماز تے پیا ویندا۔ یا ہک قاسم دا ہم عمر نال گزرا ہے۔ ݙیکھ کے آہدے، قیدی دا پترا، میرے کپڑے میلے کیتے نے۔ جیڑھے لفظ قیدی ہے، سید روندا روندا زمین دٻائی تھی ہے۔ گھر اچ آئے، ݙیکھ کے آہدے، اماں میکوں ݙسا، میݙا بابا کتھاں قید ہے؟ میری سیݨ دی آواز نی، میݙا ٻچڑا، تیرے بابے کوں نواں سال پئے لنگھدے بغداد اچ قید نبھیندیاں۔ اماں اجازت ݙے، میں بابے کوں ملݨ وینداں۔ میری سیݨ دی آواز آندی ہے، قاسم ٻچڑا، رات کوں دھمݨ ݙے، بھیݨیں کوں سمݨ ݙے، ادھی رات ویلے ٹر ونڄے میرا لائق ٻچڑا۔ چاچا، ایہا ڳالھ کئیں سݨی ہے؟ بابا ظفر سئیں، اوں بی بی سݨی ہے جیڑھی قم دے پہاڑاں اچ رل کے مر ڳئی ہے۔ ہݨ جیڑھے بزرگ ٻیٹھے ہو، جنہاں بھیݨیں کوں پک لڳدا پیا ہووے، میݙا بھرا لحظے دا مہمان ہے، انہیں بھیݨیں کوں نندر چنڳی نہیں آندی۔ ٹردی کول آئی ہے بھیݨیں دے کول، بھیݨیں، سمݨا نہیں۔ اڳے بابا ٹر ڳیا ہے، بھرا ہی لحظے دا مہمان ہے وے۔ بس طول نہ کراں، مولا تیری زندگی دراز فرماوے۔ میری سیݨ آہدی، کریم اللہ، میں پتر نال وعدہ کر ٻیٹھی ہاں، ادھی رات ویلے ٹریساں، مگر میں ایکوں بھیݨیں دھیاں دے سامݨے کیویں ٹوراں؟ میرا کریم اللہ، میرے کھلے والاں دا واسطہ ای، میرے دھیاں تے نندر غالب کر۔ چاچا، بزرگ ایویں پڑھدے ہن، جتھاں ٻیٹھیاں ہن کوئی ایجھی ٹھڈھی تے مٹھی ہوا گھلی ہے، جتھ جتھ ٻیٹھیاں ہن تاں سمدیاں ڳئیاں۔ میری سیݨ چھوٹے جیہا بستر تیار کیتا ہے، پتر دی سرہاندے والے پاسوں آن کھڑی ہے۔ قاسم، جاڳ، بغداد ونڄݨا ای۔ شہزادہ جاڳا ہے۔ ماء وصیت کیتی، میرا ٻچڑا، رات دا سفر کریں، ݙینہہ دا آرام کریں، ذات کہیں کوں نہ ݙسیں، وطن کہیں کوں نہ ݙسیں۔ دشمن زمانہ ای، اگر بکھ لڳی، درختاں دے پتے کھا کے گزارا کریں، سوال کہیں تے نہ کریں، توں سید ہے۔ بس ماء دی وصیت من کے دور دا سفر یا ٹر پیا شہزادہ۔ سفر کریندا کریندا حلے شہر اچ پہنچے۔ مغرب دی نماز the time ہوئے، نمازی خاندان دا فرض آ۔ مغرب تے عشاء دی نماز حلہ دی جامع مسجد ادا کیتی اس۔ سید نماز ادا کر کے مسجد دے دروازے دی چنڈ تے ٻیٹھے۔ بابا ظفر سئیں، سارے نمازی مرشد ٹردے ریہن۔ سید ٹر ٹر تے ہک کوں ݙیہدا ریہے۔ انج کہیں نہیں آکھیا، مسافر آ، اڄ رات میݙا مہمان تھی پو۔ اخیر تے ہک نمازی بچے دا نام تاریخ اچ ابو بصیر لکھدن۔ ابو بصیر نے مسجد دا کھڑکیاں بند کیتن، دروازے بند کیتن اس، اپݨا عمامہ لہائس، ایویں ڳل اچ پائس۔ ایویں شام دے پاسے منہ کر کے، علی دی دھی، بھرا دے رلے کس ڳئی ہوویں ہا، شام نہ آئی ہوویں ہا۔ وت بغداد دے پاسے منہ کر کے تے میرا ستواں مولا، تیری قید دے وݙے ارمان ہن۔ جیلے شہزادے نے ڳالھ سݨی ہے، دل تے اثر تھیس، دروازہ کھٹکائس۔ ابو بصیر آہدے، کون ہے؟ سید دی آواز ہے، چاچا ابو بصیر، نہ گھبرا، جیکوں توں ودا روندیں، میں وی انہاں دے منݨ والا۔ بس رڄ رنن پیر تے مرید۔ اے ابو بصیر دے پاسے ݙیکھ کے آہدے، چاچا ابو بصیر، اجازت ݙیویں تاں اڄ دی رات میں تیݙا مہمان تھی پواں؟ آہدے، بسم اللہ، تیݙا اپݨا گھر ہے، تیݙی زندگی ہووے، اپݨا گھر ہے۔ نال لا کے آیا، بیوی کوں ݙیکھ کے آہدے، بھلا ہووی، ایکوں اچھے توں اچھا بستر ݙیویں، اچھے توں اچھا کھاݨا ݙیویں۔ اے وی ستویں امام دا مرید ہے تے میں وی ستویں امام دا مرید ہاں۔ ایندی ساݙی امام دے کول ملاقات ہووے، میݙی شکایت نہ کرے۔ بس مل ڳیا کھاݨا، مل ڳیا بستر۔ ادھی رات دے ویلے مرشد سید ڈھا مار کے اٹھی ٻیٹھا۔ ابو بصیر کول ہے، پردیسی، کوئی تکلیف ہے تاں ݙسا، روندا کیوں ہیں؟ آہدے چاچا ابو بصیر، جیکوں ملݨ پیا ویندا ہم، ہݨے میں خواب زیارت کرائی اس، کیا ݙٹھم، ہتھ اچ ہتھکڑی ہن، پیر اچ ٻیڑی ہن، ڳل اچ طوق ہن۔ میݙا متھا چم کے آہدے، ٻچڑا بغداد نہ آویں، تیݙے آوݨ دی اطلاع مل ڳئی ہے۔ ایہو مومن دا گھر وی، اتھے زندگی گزار چھوڑ۔ چاچا ابو بصیر، اجازت ݙیویں، تیݙے کول میں زندگی گزار چھوڑاں۔ آہدے بسم اللہ، تیݙا اپݨا گھر ہے۔ صبح تھئی، چاچا ابو بصیر منت لا، اساں ناجائز، بابا سئیں، ٻہہ ویسو، پر زندگی ہووے، ٻہہ رہو۔ عزادار ہے، بزرگ ہے، مالک ایندی زندگی دراز فرماوے۔ کیونکہ بسم اللہ بابا، باسو۔ صبح تھئی، چاچا ابو بصیر، اساں ناجائز تکلیف کہیں کوں نہیں ݙیندے۔ منت لا، میݙی نوکری لوا۔ سید دی نوکری لڳی۔ چاچا سبیل تے آندے ویندے کوں پاݨی پلاویا، ہتھاں تے ٹھنڈک محسوس تھیویا۔ آکھیا، تساں رڄ رڄ پیوو، ساݙے واہندے دریا تے تسے ٹر ڳئے۔ آکھیا، تساں رڄ رڄ پیوو، ساݙے واہندے دریا تے پاݨی منگدے ٹر ڳئے۔ بس، گزریندا پئے زندگی۔ کجھ عرصے دے بعد ابو بصیر دی گھر والی ݙیکھ کے آہدی، ابو بصیر، بس تساں ݙیکھسو میݙو، تیݙی دھی جوان ہے، ایں دھی دا رشتہ کریں ہا۔ ابو بصیر تھوڑی دیر بعد ݙیکھ کے آہدے، میں اپݨی دھی دا رشتہ ایں مسافر نال کرینداں۔ جیلے لفظ مسافر ہے، بابا سئیں، ایندی گھر والی ݙیکھ کے آہدی، ابو بصیر اوندے نال رشتہ کریندے، جیندی ذات دا کوئی پتہ نہیں، جیندے وطن دا کوئی پتہ نہیں۔ آہدے بھلا وی گناہگار پئی تھیندی ہے، جݙاں شریف اڄڑ ونڄے، وت ذاتاں نہیں پچھیندیاں، وت وطن نہیں پچھیندا۔ جݙاں کنڈ ݙے کے میݙے ویہڑے ٹردا پیا ہووے، میکوں 14 سال دا قیدی معلوم ہوندا ہے، میکوں امام موسیٰ کاظم نظر آندا ہے۔ بس آہدے توں مالک ہیں، جو چاہیں۔ شادی دی تاریخ مقرر ہو ڳئی۔ بابا سئیں، میݙیاں ماواں تے بھیݨاں پردے اچ ٻیٹھین۔ بابا سئیں، بزرگ پردے ہوندے ہن۔ شادی دی تاریخ بابا نیڑے ہووے، گھوٹ خوش تھیندے نا، گھوٹ خوش تھیندے ہن، بھیݨیں خوش تھیندے ہن، آہدے میں بھرا دا پلو ٻدھیساں، میں بھیݨ دے بھرا دا پلو ٻدھیساں، جو چیز منگساں میکوں بھرا ݙیسی۔ شہزادہ رووے ہا، زار و قطار رووے ہا۔ عاصمہ دیاں سہیلیاں ٹر پئیاں۔ عاصمہ، اللہ ڄاݨے کیہو جیہا شوہر ہے۔ گھوٹ ہمیشہ خوش تھیندن۔ اے زار و قطار روندا ہے۔ پیو کوں آ کے غریب توں پچھے، ایں غریب دے وطن تے بھیݨیں رہ ڳیاں ہوون۔ او شادی چنڳی لڳدی جئیں شادی نال بھیݨ نہ ہووے۔ او میت چنڳا نہیں لڳدا جئیں میت نال دھی نہ ہووے۔ کول آ ٻیٹھا، پردیسی روندا کیوں ہے؟ اگر وطن تے بھیݨیں رہ ڳئی ہوونی، ماء رہ ڳئی ہووی، میں شادی دی تاریخ ودھینداں، توں ماء کوں سݙیں ہا، نالے بھیݨیں کوں سݙیں ہا۔ سید روندا روندا زمین تے ٻہہ ڳئے، ݙیکھ چاچا ابو بصیر، او تاں نانے دے روضے تے ادھ رات کوں ونڄے، ہݨ چٹا ݙینہہ جو ہے۔ بس مکاواں، طول نہ کراں، بھائی زندگی ہووے ممبر ݙیواں۔ اے توں تے اساں جیکوں جاڳے آلی رات سݙیندے ہیں، اے بڑی ہک انوکھی جئی رات ہوندی ہے۔ اے عاصمہ دیاں سہیلیاں ٹر پیاں۔ عاصمہ ݙیکھ کے، میݙے سہیلیاں تہاݙی منت کریندیاں، ہک لحظہ ایں غریب دیاں بھیݨیں بݨ ونڄو۔ ایں غریب کوں ایویں میندھی لو جو غریب کوں بھیݨیں یاد نہ رہے۔ ہائے وطن، بسم اللہ۔ تہاݙی منت کریندیاں، ہک لحظہ ایں غریب دیاں بھیݨیں بݨ ونڄو، ایں غریب کوں ایویں میندھی لو جو غریب کوں بھیݨیں یاد نہ رہے۔ بس عاصمہ دیاں سہیلیاں میندھی چا کے ٹر پئیاں۔ پردیسی، ہتھ ودھا، میندھی لا۔ سید نے ہک ہتھ منہ تے ݙتا ہے، سڄا ہتھ ودھایس۔ مدینے والے پاسے منہ کر کے، جے میݙی بھیݨ ناراض نہ تھیوے، میکوں تقدیر اجازت ݙتی، ورنہ گھن ونڄاں۔ لڳی غریب کوں میندھی۔ صبح ہوئی، ابو بصیر دے ہتھ سہرا ہے۔ ٹردا کول آ، آہدے پردیسی او، روندا کیوں ہے؟ کوئی تکلیف ہے ݙساؤ۔ جیلے تکلیف دا نام آئے، ابو بصیر آکھے، پردیسیا روندا کیوں ہے؟ شہزادہ ݙیکھ کے، تکلیف نہیں، اے مومن، او گو سڄݨا توں تنہائی ہے، او ایں سہرے نے اللہ راسی کوں ہک گزری یار۔ ماتم کر ݙیو۔ لکھ واری آکھ، لکھ واری آکھ۔ تکلیف نہیں اے مومن، او گو سڄݨا توں تنہائی ہے، ایں سہرے نے اللہ راسی کوں ہک گزری یار۔ سارے تاں جنہیں ماتم کر۔ ݙیکھ، لکھ واری آکھ۔ بھائی، ہم نام میݙے وچ کربل دے، او جئیں چڑھدی جنج لٹوائی اے، او جیندی بنری ہتھ وچ رسیاں پا کے ونڄ شام گئے۔ کیا بات ہے، نبھائی۔ ہو ڳئی مسافر دی شادی۔ تیݙا حق بݨدے آ۔ توں میں توں پچھیا، ݙسا سڳدے حسین دا ذاکر ہے، بغیر بھیݨی دی شادی ہو ڳئی؟ ہو ڳئی شادی غریب دی۔ اللہ تاں ونڄ ٻہویا۔ آکھیا، اللہ، پتر نہ منگدا، ہک دھی ضرور ݙے، ہک رووݨ والی ضرور ݙے۔ بس اللہ نے کجھ عرصے دے بعد دھی عطا کیتی۔ سبیل بند کر کے واپس آیا۔ آسماں ݙیکھ کے جے پردیسیا، ایں دھی دا نام رکھیں ہا۔ سید دی آواز، میں دھی دا نام رکھیم فاطمہ۔ جیلے فاطمہ دا نام ہے ݙیکھ کے آہدے پردیسیا، ایں نام دی عظمت ڄاݨدے یا کوئی نہ؟ سید آہدے آپ نہ رو نہ میکوں روا، ایں نام نال میݙے ݙو رشتے ہن، ہک میݙی او بھیݨ دا نام ہے جے قم دے پہاڑیں تے رل کے مر ڳئی ہے، ݙوجھی میݙی اوں ݙاݙی دا نام ہے جیندا ادھ رات کوں جنازہ چویا ہا۔ بس سبیل توں واپس آویا، دھی نال پیار کرے ہا۔ ݙیکھ کے آکھیا، ٻچڑا، اڄ توں بعد دروازے تے ٻاہر نہ آئی کر۔ توں ہک مسافر سید دی دھی ہے، توں ہک پردیسی دی دھی ہے، توں پردہ کیتا کر۔ ولیندا ٻیٹھا پاݨی، یا ہک ظالم ٹردا کول ہے، ݙیکھ کے آہدے پردیسیا، ݙسا سڳدے ذات دا کون تھیندے؟ آہدے جیکوں ذات ݙسیندے ظلم کریندے۔ آہدے میکوں مدینے والے محمد دی قسم ہے، میں ظلم نہ کریساں۔ آہدے وت جیندی قسم چاتی، میں سید ہاں۔ بازار اچ ہے، انگور گھدنس، ظاہر ملئیس۔ آہدے پردیسیا، میݙی منت ہئی، جݙاں کوئی سید ملسی میں دعوت ݙیساں، میݙی دعوت قبول کر۔ سید نے ہک داݨا چایا، آہدے آؤ میری جد دا ورثہ۔ ہک داݨا کھادا ہے، جگر تے اثر ہوئے۔ اے ظالم ݙیکھ کے آہدے سید سارے کھا۔ آہدے میݙی نکی دھی ہے جیکوں جو رووݨ دا ݙا نہیں۔ تیݙی ہک نال منت پوری ہو ونڄے، سارے میں غریب کوں ضرور کھواوݨے نی۔ بس زہر نے اثر کیتے۔ اوکھی سبیل بند کیتی اس۔ دیوار دے آسرے گھندا گھندا گھر اچ آئے۔ کیا ݙٹھس؟ پیو دی دھی نے حالت ݙٹھی ہے۔ ݙیکھ کے آہدے بابا الامان کر، حالت کائیں بݨائی ہے؟ سید دی آواز نے، میݙا ٻچڑا میکوں زہر مل ڳئی ہے، ونڄ ماء کوں سݙ۔ ٻچڑا منت لا، میکوں بستر بݨا ݙے۔ ہݨ 4 سال دی دھی ہے، ہک ویلے سڄے بݨیندی ہے، وت کھٻو ولٹیج ویندا ہے۔ سراندی بݨیندی ہے، وت پواندی ولٹیج ویندا ہے۔ ݙیکھ کے آہدے بابا، اڄ بھیݨی ہووݨی آ، اڄ ماء ہووی آ۔ سید آواز، ٻچڑا ونڄ ماء کوں سݙ آ۔ ٹردی کول اے، ݙیکھ کے آہدے اماں، میݙا پردیسی بابا یاد کریندے۔ آسماں دی آواز آندے، ٻچڑا بابے کوں آکھ میں آندی پئی ہاں۔ واپس ولے، ݙیکھ کے آہدے بابا دعا منگ شالا کوئی کہیں دا ہووے، ساݙی لڳدی کجھ نہیں۔ سید آواز نے، ٻچڑا میݙے نیڑے آ، ہݨ سر دے وال کھول۔ میری سئیں نے سر دے وال کھولے نے، سر خاک لائس۔ سید آواز نے، میݙے ٻچڑا، ݙوہیں ہتھ سر تے رکھ، ہݨ ونڄ، آکھݨا نہ پوسی، آپے لڳی آسی۔ ہݨ ٹردی کول آئی، آہدی اماں، میݙا بابا سݙیندے۔ آسماں دی آواز آندی، حالت کائیں بݨائی آئی؟ آہدی اماں، میݙے بابے کوں زہر مل ڳئی ہے۔ جلدی دے نال واپس آئی، ݙیکھ کے آہدے شہزادہ پردیسیا، ناراض نہ تھیویں، میݙی وݙی مجبوری ہے۔ تیکوں پتہ نہیں، ساݙا ستواں امام آ، جیندا نام موسیٰ کاظم آ، جیکوں زہر مل ڳئی ہے، جیندا جنازہ پل بغداد تے رکھا ہے۔ سید آواز نے، ہائے میں پردیسی دا بابا، ہائے میں اللہ راضی دا بابا، اڄ بابا منت لا، دھیاں ہووݨی ہا۔ وین کر ڳئے، روح پرواز کر ڳئے۔ ہݨ 4 سال دی دھی ہے، کہیں ویلے سراندی ٻہندی ہے، کہیں ویلے پواندی ٻہندی ہے۔ پیو دی پیشانی تے بوسہ ݙے کے دھی اڄڑی کوں بابا سئیں۔